ماشاءالله سائين ماشاءالله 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 چيو ته مان سائين هاڻي جڏهن شيخ ڇا ها تان کان ٻن کي کڻڻي آ وڃو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: ما حسن فله مصيبتي وسؤدا، وإما حسين فله جرأتي وجودي. وقد قال عليه الصلاة والسلام: اذا رايتم الذين يسبون اصحابي فقولوا لعنة الله على شركم وقد قال عليه الصلاة والسلام العلماء ورثة الأنبياء وقد قال عليه الصلاة والسلام المرء مع من أحب أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهين اسان جو سجاول جوڻيجي جي اندر هن عظيم الشان فقيد المثال شهداء اسلام ڪانفرنس ۾ برادر مڪرم حضرت مولانا محمد ابو بڪر مستوئي صاحب جن جي دعوت تي جمعة المبارڪ جي شام ۽ ڇنڇر جي هن رات ۾ الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضري کي منظور و مقبول فرمائي. ٽيپري جي نماز کان وٺي ڪري پروگرام هليو آهي. ۽ مون کان پوء به انشاء الله اسان جي سنڌ بلوچستان جا مايا ناز خطيب موجود هن، انهن جا ايمان افروز بيان ٿيندا. مان به مختصر وقت جي لاء اوهان جي زيارت ڪرڻ جي لاء هن پروگرام ۾ شريڪ ٿيو هان. دعا هي ته الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. محرم الحرام جو مهينو جاري ۽ ساري آهي ۽ اوهان کي بخوبي علم آهي ته 10 محرم الحرام تي امير المؤمنين پهرين محرم الحرام تي امير المؤمنين خليفة المسلمين خليفه دوئم سهر پيمبر داماد علي جناب امير عمر رضي الله تعالي عنه جي شهادت ٿي آ. ۽ 10 محرم الحرام جي ڏهاڙي تي نواسه رسول جگر گوشه بتول جناب علي المرتضيٰ جي ٻچڙي حضرت امام حسين رضي الله تعالي عنه جي شهادت ٿي آ. مسلمانو اسان جي لاء مديني جي مير جا سمورا صحابه شان وارا، اسان جي لاء آمنه جي لال جا سمورا صحابه مان وارا، فضيلت وارا، مرتبي وارا. ڇو ته مديني جي مير فرمايو اصحابي ڪالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. دنيا وارو مان محمد ڪريم جا سمورا صحابه ستارن وانگر ٿو. سجاول وارو مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، ڄڻ ته مديني جو مير ٻڌائي ٿو ته دنيا وارو منهنجو ابوبڪر صديق به ستارن وانگر ٿو. جيڪي جاڳو ٿا سبحان الله چئو. ستلن تي الله سان منهنجي ميار ناهي، مجاورن تي به ميار ناهي، مجاهد گڏجي ته محبت سان چئو سبحان الله. اڄ مان سجاول جوڻيجي جي اندر مديني جي مير جي صحابه جا عاشق ڏسڻ آيو هان. صحابه جا غلام سست ناهن ٿيندا، چست ٿيندا آهن، مؤمن ٿيندا آهن، ايمان وارا ٿيندا آهن، مجاهد ٿيندا آهن. سڻي ابوبڪر صديق جا غلام پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، ڄڻ منهنجو سائين دنيا وارن کي ٻڌائي ٿو. دنيا وارو منهنجو ابوبڪر صديق به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو عمر فاروق به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو عثمان ذوالنورين به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو علي به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو حسن ۽ منهنجو حسين به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو بلال به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو سعد، منهنجو سعيد، منهنجو سلمان به ستارن وانگر ٿو. دنيا وارو منهنجو طلحه، منهنجو زبير به ستارن وانگر ٿو. او سجاول وارا منهنجي جملي کي ضايع نه ڪجو. مان پنهنجي ذوق ۾ هيئن ٿو چوان ڄڻ مديني جي مير فرمايو هو، اصحابي ڪالنجوم، دنيا وارو مان محمد ڪريم جو امير معاويه به ستارن وانگر ٿو. سمورا صحابه ستارن وانگر ٿو، بأيهم اقتديتم اهتديتم، دنيا وارو ڪنهن هڪڙي صحابي جي دامن کي پڪڙيندؤ جنت وارا بڻجي ويندؤ، هدايت وارا بڻجي ويندؤ، الله وارا بڻجي ويندؤ، مان محمد ڪريم جا غلام بڻجي ويندؤ. پوء ڇو نه ابوبڪر هجي، ڇو نه عمر هجي، ڇو نه عثمان هجي، ڇو نه علي هجي، ڇو نه حسن، ڇو نه حسين هجي. پر مان ڏي توجه ڪجانء، مديني جي مير فرمايو، اذا رايتم الذين يسبون اصحابي فقولوا لعنة الله علي شركم. مديني جي مير فرمايو، جڏهن توهان ڏسو ڪو شخص مان محمد ڪريم جي صحابه جي باري ۾ گٿا جملا ڳالهائي، غليظ زبان استعمال ڪري، ڪني زبان استعمال ڪري، گهٽ وڌ ڳالهائي، اذا رايتم الذين يسبون اصحابي فقولوا، مديني جي مير فرمايو، جيڪڏهن توهان ڪنهن شخص جي زبان مان مان محمد ڪريم جي صحابه جي لاء ڪو غليظ جملو ٻڌو، فقولوا، پوء توهان چئو، لعنت الله علي شرڪم، ان بدبخت جي مٿان ڪائنات جي الله جي لعنت آ. اسان چئون ٿا ته بابا تون حسيني ٿي پر سهڻي حسين کي مڃ. ابا اها ڳالهه آهي يا ناهي؟ ها سائين اسان چئون ٿا سمورا صحابه اسان جا آهن. چئو چئو سمورا صحابه، محبت سان چئو سمورا صحابه. اڄ مان ٻڌڻ ٿو چاهيان سمورا صحابه. پوء هيئن چوڻ ڏي نه، وو چاند جو روشن هئا بتها ڪي افق پر. منهنجي طبيعت ۾ مزو نه آهي، مان ڪجهه وقت ۾ پنهنجي واعظ کي ختم ڪندم، جيڪا محبت سان ويٺا هو زبان سبحان الله کان خاموش نه رهي. وو چاند جو روشن هئا بتها ڪي افق پر، اس چاند ڪي تابند ستاري هين صحابه. وو چاند جو روشن هئا بتها ڪي افق پر. ڪي تابند ستاري هين صحابه هم فخر سي ڪهتي هين هماري هين صحابه والله همين جان سي پياري هين صحابه. الله اڪبر ڪبيرا. هڪڙو شيعن جو ساٿي مليو. مون کي چيائين توهان جيڪا وهابي آهيو، توهان ديوبندي آهيو نه توهان حضرت حسين جا وڏا بي ادب، وڏا گستاخ ۽ وڏا منڪر هو. مان چيومانس بابا الله جو قسم اهڙي ڪائي به ڳالهه ڪونهي. اسان سهڻي حسين جا به غلام هون ته اسان سهڻي حسين جي غلامن جي غلامن جي غلامن جا به غلام هون. ڏاڍا ته چئي رهيا سبحان الله. چئي نه نه اهي توهان جون ڊاڙون آهن، ٺڪاء آهن. بابا ڀلا توکي ڪيئن خبر پئي اسان سهڻي حسين جا گستاخ آهيون الله پناهه ڏي رب سائين. چوڻ لڳو ته قرآن ۾ هڪڙي سورت آ ان سورت جو نالو هو سورت الحسين. ابا ڇا هو نالو؟ توهان وهابين پاڻ ۾ ملي ڀڳت ڪري ان سورت جو نالو ئي مٽائي ڇڏيو. مان چيومانس يار اڄ ڳالهه ته وڏي ڪئي اٿئي. اسان قرآن جي سورت جو نالو مٽ تان مٽائي ڇڏيو تان وهابي وڏا لاهه آهيو. مان چيومانس ڪهڙي سورت آهي جنهن جو نالو سورة حسين هو؟ چيو اها سورت سورت العصر آهي. اوهان ٻڌي اٿو سورة العصر؟ مان تلاوت به ڪيم پهريان مالي مالي توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمن الرحيم. والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله اڪبر ڪبيرا اها سورة العصر رب ٿو فرمائي والعصر مان الله کي قسم آ زماني جو مان الله کي قسم آ پوئين پهر جو مان الله کي قسم آ عصر جي وقت جو ان الانسان لفي خسر ماڏي توجه ڪجانء رب ٿو فرمائي بيشڪ انسان ڏاڍو خساري ۾ آ انسان ڏاڍو گهاٽي ۾ آ اچو ته رب جي بارگاهه ۾ هلو او اسان جا ڪريم مولا او اسان جا رحيم مولا او اسان جا حنان مولا او اسان جا منان مولا او اسان جا واسع المغفرة مولا رب تون انسان کي اشرف المخلوقات بڻايو. انسان تمام مخلوقن مان افضل آ، اشرف آ، احسن آ. او منهنجا ڪريم مولا! پر تنهنجي محبوب جي امت، جيڪا امت سوا لک نبين جي امتن مان افضل آ، جيئن مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي. حضرت آدم صفي الله جو شان وڏو، حضرت نوح نجي الله جو شان وڏو، حضرت ابراهيم خليل الله جو شان وڏو، حضرت اسماعيل ذبيح الله جو شان وڏو، حضرت يوسف صديق الله جو شان وڏو، حضرت دائود خليفة الله جو شان وڏو، حضرت موسيٰ ڪليم الله جو شان وڏو، حضرت عيسيٰ روح الله جو شان وڏو، پر سجاول وارو اسان جو عقيدو ايمان مديني جي مير جي شان جو مقابلو ڪونهي. آمنه جي لال جي مان جو مقابلو ڪونهي، منهنجي سائين جي مرتبي جو مقابلو ڪونهي، منهنجي سائين جي فضيلت جو مقابلو ڪونهي. جڏهن آمنه جو لال آيو، رب ڪلام مقدس ۾ اعلان ڪيو، چئي ٿو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين وڪان الله بڪل شيء عليما. تڪبير شان محمد مصطفي شان صحابه شان اهل بيت نعرہ تڪبير. ابا مجاهد ويٺا هو يا مجاور ويٺا هو؟ مان مجاهدن جو آواز ٻڌڻ ٿو چاهيان. جيڪا جيڪا مجاهد ويٺا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو. لگاتا ٿا جب نعرا. صرف مجاهد محبت سان چئو سبحان الله. लगाता था जब नारा तो खैबर तोड़ देता था लगाता था जब नारा तो खैबर तोड़ देता था हुक्म देता था दरिया को तो रास्ता छोड़ देता था। हाणे नारो हणो به مجاهدن وانگر، جواب به مجاهدن وانگر اچڻ کپي. تڪبير، نعره تڪبير. اسان جو عقيدو ايمان، مديني جي مير جي شان کان مٿي ڪنهن جو شان ڪونهي. هي اسان جو عقيدو ايمان. مون وٽ وقت ڪونهي، معني توجه ڪريو، مان بلڪل هو ڪرايان ٿو. رب فرمايو ان الانسان لفي خسر، بيشڪ انسان خساري ۾ آ، انسان گهاٽي ۾ آ. او اسان جا ڪريم مولا، هي ته مديني جي مير جي امت آ، جنهن جڏهن آمنه جي لال سڄي سڄي رات مصلي تي بيهي ڪري توکي ٻاڏايو هو، او منهنجا الله، منهنجي سائين جي اکين مان لڙڪ لڙيا ها، او منهنجا الله، منهنجي سائين جا پير سجي ويندا ها، پر آمنه جو لال هن امت جي لاء دعائون گهرندو هو. رب خير ته آهي، تون چوندو انسان خساري ۾، انسان گهاٽي ۾. ماڏي توجه ڪجانء، رب ٿو فرمائي انسان خساري ۾ ان جي ڪري آ جو تون مان الله جو چوڻ وٺڻ جي لاء تيار ناهين، مان الله جي حڪمن جي مطابق هلڻ جي لاء تيار ناهين، نماز پڙهڻ جي لاء تيار ناهين، رمضان جا روزا رکڻ جي لاء تيار ناهين، مالن جو حساب ڪري زڪوات ڏيڻ جي لاء تيار ناهين. او انسان، مان الله توکي پئسو ڏنو، ڪعبة الله جو طواف ڪرڻ جي لاء تيار ناهين، عمرو ڪرڻ جي لاء تيار ناهين، حج ڪرڻ جي لاء تيار ناهين. انسان، تون خساري ۾ آ، پنهنجن عملن جي ڪري آ. ماڏي توجه ڪجانء، رب محمد جو قسم، او سجاول وارو، اڄ اسان سمجهيو آ حسينيت نالو پير اگهاڙا ڪري گهمڻ جو آ. اڄ اسان سمجهيو آ حسينيت نالو ڪارا ڪپڙا پائڻ جو آ. اڄ اسان سمجهيو آ حسينيت نالو گهرن جون کٽون اونڌيون ڪرڻ جو آ. اڄ اسان سمجهيو آ حسينيت نالو پنهنجن مٿن ۾ مٽي وجهڻ جو آ. اڄ اسان سمجهيو آ حسينيت نالو پنهنجي منهن ۾ چنبا هڻڻ جو آ. اڄ اسان سمجهيو آ حسينيت نالو پنهنجي مٿي جا وار پٽڻ جو آ. پر نه نه، توکي غلط ٻڌايو ويو آ. ڪاش ڪي رب جو قرآن پڙهين ها، توکي خبر پئي ها. رب محمد جو قسم، منهنجي مرشد حسين جي مٿان وڏا امتحان آيا. او سجاول وارا، اڃا اڳتي ٿا وڌون. مديني جي مير جي مٿان وڏا امتحان آيا. منهنجي سائين صبر جو پيغام ڏنو. جناب صديق اڪبر جي مٿان وڏا امتحان آيا. جناب صديق اڪبر صبر جو پيغام ڏنو. جناب عمر فاروق جي مٿان وڏا امتحان آيا. جناب فاروق اعظم صبر جو امتحان ڏنو. جناب عثمان ذوالنورين جي مٿان وڏا امتحان آيا. سهڻي عثمان صبر جو پيغام ڏنو. منهنجي مرشد علي جي مٿان وڏا امتحان آيا. منهنجي مرشد علي صبر جو پيغام ڏنو. سهڻي حسن جي مٿان وڏا امتحان آيا. سهڻي حسن صبر جو پيغام ڏنو. مرشد حسين جي مٿان وڏا امتحان آيا. مرشد حسين صبر جو پيغام ڏنو. معني توجه ڪجانء، ڪربلا جي ريگزار ڌرتي آ. رب محمد جو قسم، مرشد حسين جا معصوم ٻچڙا، ابوبڪر به گڏ آ، ڀاء عمر به گڏ آ، ڀاء عثمان به گڏ آ، الله اڪبر، علي اصغر به گڏ آ، علي اڪبر به گڏ آ. هوڏانهن تلوارن جي بارش آ، هوڏانهن تيرن جي بارش آ، هوڏانهن نيزن جي بارش آ. ڪربلا جي ريگزار ڌرتيء جو مطالعو ڪر، او سجاول وارا، منهنجي مرشد حسين ڪربلا جي ريگزار ڌرتيء تي ماتم نه ڪيو هو. رب محمد جو قسم، منهنجي مرشد حسين صبر ڪيو هو. تڪبير، شان امام حسين، تنهنجو حسين منهنجو حسين، نعرہ تڪبير. مولانا، پنهنجن ٻچن جي جنازن کي ڪلهو ڏيڻ سولو ڪونهي. جن جا ٻچا ويا آهن ڪو انهن کان پڇي. الله جو قسم الله سائين سڀني جي اولاد جي حفاظت فرمائي ۽ الله سائين سڀني جي اولاد کي فرمانبردار بڻائي. وري جڏهن اولاد بي فرماني ٿي ڪري نه پوء ته ٻچو چئي ٿو ته هي منهنجي اک جي سامهون نه چڙهي. بس الله معاف فرمائي، الله معاف فرمائي، الله کان پناهه ئي گهرون ٿا، الله کان پناهه. مان چون ته پنهنجن ٻچن جا جنازا کڻڻ مولانا آسان ناهي. اکين جي سامهون ٻچا شهيد پيا ٿين، ڀائر، ٻچا اکين جي سامهون. ڪربلا جي ريگزار ڌرتيء جو هڪڙي ڪنهن لکيو آ واقعو لکيو اٿئين ته يزيد ابن زياد جي لشڪر ۾ يزيد جي لشڪر ۾ انهن جي پاسي هڪڙو فوجي هو جيڪو وڙهي پيو. اهو فوجي ٿو لکي. چيائين ته اسان جي تيرن جي بارش هئي، نيزن جي برسات هئي، تلوارن جا وار ها، سهڻي حسين جا ٻچا سامهون شهيد پيا ٿين، پر سهڻو حسين ائين پيو وڙهي. ابا توجه آهي نه؟ ڪربلا جي ميدان ۾ سهڻو حسين ائين پيو وڙهي، چيائين جنهن طرف مرشد حسين اڪيلو منهن پيو ڪري، ابن زياد جي لشڪر جا سمورا سپاهي ڀڄي پيا وڃن. اهو سهڻي حسين جي ٽوليء مان نه ابن زياد جي ٽوليء مان لکڻ وارو آهي. اهو پوء مون کي چوڻ ڏين جو جواب بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين جو جواب بيٽي ڪي ميت پر نه رويا وو حسين جس ني سب ڪجھ کو کر پھر بھي ڪجھ نه کويا وو حسين جو دهڪتي آگ ڪي شعلون پي سويا وو حسين جس ني اپني خون سي پوري دنيا ڪو ڌويا وو حسين اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول ڪي تڙپي هي تجھ پي لاش جگر گوشه بتول اسلام ڪي خون سي تيري پياس بجھ گئي سيراب ڪر گيا تجھي خون رگي رسول. الله اڪبر ماري توجه ڪر ان شيعي چيو ته بابا تان وهابي وڏا لاهه آهيو ابا اسان ڪيئن لاهه آهيون ابا ٿڪيا ته نه آهيو نه ڇو ته مان دعا گهري جام منهنجو ٽائيم پورو ٿي ويو آهي ها سائين ماري ماري توجه ڪر اهو واقعو پورو ڪيان. چين تان وهابين قرآن ۾ سوره حسين هئي توهان پنهنجي اهو ناني ويڙهو ڪري ان سوره حسين جو نالو مٽائي ڇڏيو ابا اها ڪهڙي سورت آهي سوره حسين چيو اها سوره حسين اها سورة العصر آهي ابا توجه آهي ڳالهه کي سمجهجانء اها سورة اها سورة مان جيڪا والعصر پڙهيم تلاوت ڪيم اها سورة العصر آهي. مان چيومانس ڀلا تون ڳالهه ته ڪرين ٿو ابا ڀلا اها سورت توکي ڪيئن خبر پئي ته اها سورة العصر يا سورة الحسين آ ڀلا مون کي سمجهاء. مون کي چيائين ته رب ٿو فرمائي والعصر. توجه ڪجو ڳالهه سمجهجو ابا هن ڳالهائڻ ٻولائڻ ختم ڇا مسئلو تون سري آ ڀائي ڏي مون ڏي وئي پئي هجي تون سري آ اها پئي هجي تو ڏي منهنجي ڀرسان پئي هلي آ. هلي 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 او ته بس ٺيڪ آ ويھ ته مان به ساٿين جي زيارت ڪيان ويو سائين. چئي نه والعصر ۾ رب ٿو فرمائي مان الله کي قسم آ عصر جي نماز جي ان وقت جو جنهن وقت ۾ سهڻو حسين شهيد ٿيندو هو. توجه آهي نه ڳالهه کي سمجهجو ابا ڳالهه سمجهائڻ ٿو چاهيان. مان چيومانس ڇا چئي وري ترجمو ڪر، چي رب ٿو فرمائي، مان الله کي قسم آ عصر جي نماز جي ان وقت جو جنهن وقت ۾ سهڻو حسين شهيد ٿيندو. اهو شيعو پيو چئي، چي رب عالم الغيب آ، الله کي خبر هئي ته سهڻو حسين هن جڳهه تي، هن گهڙيء ۾، هن وقت ۾، هن مهل ۾، هن علائقي ۾ شهيد ٿيندو، ان جي ڪري رب قرآن ۾ سهڻي حسين جي ان گهڙيء جي، ان وقت جي، ان شهادت جو قسم کڻي ڇڏيو. مان چيومانس صحيح آ منهنجو مسئلو تون آسان ڪري ڇڏيو. چي ڪيئن؟ مان چيم رب اهو ئي قسم کنيو نه عصر جي ان نماز جي ان وقت ۾ جنهن وقت ۾ سهڻو حسين. چي ها بلڪل مولوي صاحب ائين آهي. مان چيم هاڻي ڳالهه ٻڌ تون نمازون ڪهڙيون ڪهڙيون پڙهندو آهين؟ چي مان هڪ نماز پڙهندو آهيان فجر. چپ ٿي ويو همراهه. مان چيم نه ٻڌاء نه بابا تون نمازون ڪهڙيون. چيائين ته سائين مان هڪ فجر پڙهندو هان، ٻيون ظهرين پڙهندو هان، ٻي مغربتين پڙهندو هان. مان چيومانس نه منهنجي ڳالهه کي ڇڏ تنهنجي ڳالهه کي ٿو وٺان. چئين ٿو ته رب عصر جي نماز جي ان وقت جو قسم کنيو معنيٰ عصر جي نماز آهي نه. تون ته ٽيپري پڙهين ئي ڪونه ٿو، تون ته ظهرين ٿو پڙهين، مغربين ٿو پڙهين، تون ظهرين ڇو ٿو پڙهين؟ جڏهن چئين ٿو رب قسم. قسم کنيو آ عصر جي ان نماز جي ان وقت جو جنهن وقت ۾ سهڻو حسين شهيد ٿيو. معنيٰ تنهنجي چوڻ جو مقصد اهو آ ته جيڪو اهل سنت والجماعت جو عقيدو آ اهو عقيدو صحيح آ، جيڪو تنهنجو عقيدو آ اهو عقيدو غلط آ، يا ته ان دليل کي ڇڏ يا قرآن کي مڃ. همراهه جو ڀڄي ويو ته وري منهن ئي نه ڪيائين. هاڻي سمجهه الله جي ذات ڏي نه بابا اسان جي هٿ ۾ سمجهه ته ناهي نه. ابا هدايت ڏيڻ وارو ڪير آ؟ محبت سان ڪير آ؟ هاڻي ماري توجه ڪجا. رب فرمايو الا الذين آمنوا. بس مان ختم ختم ٿو ڪيان محبت سان چئو سبحان الله. الا الذين آمنوا. رب ٿو فرمائي جنهن شخص ايمان آندو چئي الله اڪيلو آ. الله جا سمورا نبي برحق هن، جنهن شخص چيو مديني جو مير خاتم الانبياء آهي، الا الذين آمنوا، جنهن قيامت جي ڏينهن تي ايمان آندو، جنهن چيو اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله، مان ڏي توجه ڪجانء، اهو ايمان آندئين، عبادت جي لائق اڪيلو الله. سجدي جي لائق اڪيلو الله، مختار ڪل اڪيلو الله، حاجت روا اڪيلو الله، هر جڳهه تي موجود اڪيلو الله، واجب الوجود اڪيلو الله، علام الغيوب اڪيلو الله. ماري توجه ڪجانء، تنهنجي دل تي دستڪ ڏيڻ آيو آهيان، تنهنجي ايمان کي گرمائڻ آيو آهيان، تنهنجي ايمان کي بيدار ڪرڻ آيو آهيان. اڄ دنيا وارن تي نظر ڪر، مرشد علي جي پيروي جي دعويٰ ڪن ٿا، پاڻ کي حيدري سڏرائين ٿا، مرشد حسين جي پيروي جي دعويٰ ڪن ٿا، پاڻ کي حسيني سڏرائين ٿا، رب محمد جو قسم منهنجي مرشد علي سڄي زندگي الله جو سجدو ڪيو هو، سهڻي حسين سڄي زندگي الله جو سجدو ڪيو هو، منهنجي مرشد حسين جو پيغام هيء گردن ڪٽجي ته هزار دفعا ڪٽجي پر رب جي چوکٽ کان علاوه غير الله جي چوکٽ تي نه جهڪي. اڄ دنيا تي نظر ڪر، ڪو ڪنهن پير جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن فقير جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن جهنڊي جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن ڏنڊي جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن ڪنڊي جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن قبر جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن ذاڪر جي سامهون جهڪيو پيو آ، ڪو ڪنهن زبان جي سامهون جهڪيو پيو آ. او سجاول وارا! نه نه، سجدي جي لائق اڪيلو الله آ. الله لا اله الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باذنه يعلم ما بين ايديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه الا بما شاء وسع كرسيه السماوات والارض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. تڪبير للڪار هي للڪار هي قلب خالد زنده ٿا قلب ڊاڪٽر آيا ٿا نعرہ تڪبير تم ڪتني خالد مارو گي. مرشد عليء ڪنهن جو سجدو ڪيو هو؟ نٿا ڳالهايو. ڪوئي مون کي ثابت ڪري ڏي ته مرشد عليء ڪڏهن ڪنهن ٻئي جو سجدو ڪيو هجي يا سهڻي عليء آمنه جي لال جو سجدو ڪيو هجي. ڪو ثابت ڪري ڏي. قيامت جي صبح قائم ٿي سگهي ٿي ثابت نٿا ڪري سگهن الله جو قسم. سهڻي حسين ڪربلا جي ريگزار ڌرتيء تي ڪنهن جو سجدو ڪيو هو؟ مان ٻڌو ٿو چاهيان ڪنهن جو سجدو؟ الله جو نالو محبت سان ڪنهن جو سجدو؟ پوء مان هيئن هيئن چوان، علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو. بس مان پورو پورو ٿو ڪيان محبت سان چئو سبحان الله. علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو. علي بابا نبي نانا شرافت هو تو ايسي هو. چلي خنجر ڪري سجدا عبادت هو تو ايسي هو. الله اڪبر ڪبير الا الذين آمنوا جن ايمان آندو، سهڻي علي به الله تي ايمان آندو، سهڻي حسين به الله تي ايمان آندو، وقت مختصر، وعملوا الصالحات جن چڱا عمل ڪيا. نماز پڙهيائون، روزا رکيائون، حج ڪيائون، زڪوات ڏنائون، غريبن، مسڪينن، يتيمن جي خدمت ڪيائون، سهڻا اخلاق ڌاريائون. ڪتابن جي اندر اچي ٿو، هڪڙي ڏهاڙي سهڻو حسين رضي الله تعالٰي عنه گهوڙي تي سوار ٿي وڃي پيو. ابا توجه آهي؟ وڃي ٿي ڳالهه مان ڳالهه نڪرندي، بس اها آخري آخري ڳالهه ٿو بيان ڪيان. گهوڙي تي سوار ٿي وڃي ٿو. رستي ۾ ڏٺئين ته ڪي الله جا ٻانها آهن، زمين تي ويٺا آهن. جيئن توهان زمين تي ويٺا آهيو نه ابا، ان جو اجر توهان کي الله جي ذات ڏيندي انشاء الله، گهٻرايو نه، ڇو ته توهان جي نيت اها آهي ته توهان الله جو قرآن ٻڌڻ آيا آهو ۽ ان جو اجر ڪنهن مولوي ملا وٽ ناهي، ان جو اجر ان اجري الا علی الله. ها، توهان کي رب ضرور اجر ڏيندو انشاء الله. معني توجه ڪجانء. گهوڙي تي سوار ٿي وڃي ٻوڙي، ڪجهه الله جا ٻانها جماعت ويٺي آ زمين تي. سهڻي حسين جو اتان گذر جو ٿيو ته ان جماعت حضرت حسين کي چيو، سائين دسترخانو لڳل آ، تان لهي اچو اسان سان ڀلا ڪجهه کائو گڏ، جيڪو حال حاضر آ، غريب آهيون مسڪين آهيون، جيڪو حال حاضر آ اسان سان گڏ کائو. ڪو ڀوتار ڪو خان ڪو نواب ڪو سردار جو گاڏي تي وڃي، ڪو غريب مسڪين ميرا ڪپڙا پٽ تي ويٺو هجي، چيس ڀوتار ڀلا اها پراڏو بيهار لهي آ مون سان گڏ، جيڪو حال حاضر آ بسڪوٽڙو کاء چانهڙي پي. ڀوتار گاڏيء مان لهندو ڀا؟ سوال ئي پيدا ناهي، سوال ئي پيدا ناهي. چڱا ڀلا جيڪي حسينيت جون دعوائون ٿا ڪن اهي ئي ڪونه لهندا بابا سائين، الله جو قسم. دعويٰ ڪرڻ ڏاڍي ڏاڍي آسان ڏاڍي آسان آ، پر حسيني ٿيڻ ڏاڍو ڏکيو آ. مزو تڏهن آ تون حسين، تون نه چئو ته مان حسيني هان، ابا مان حسيني هان، تون نه چئو ته مان حسيني هان، دنيا وارا تنهنجي ڪردار کي ڏسي چون ته هي حسيني آ. مزو تڏهن آ، مزو ته دنيا وارا تنهنجي چهري کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي پٽڪي کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي ڏاڙهيء کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي ڪردار کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي گفتار کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي اخلاق کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي نماز کي ڏسي چون هي حسيني آ، تنهنجي عبادت کي ڏسي چون هي حسيني آ، ته سجاول وارا تنهنجي تلاوت کي ڏسي چون ته هي حسيني آ. نعرہ تڪبير علماء حق علماء دیوبند جمعیت علماء اسلام قائد ملت اسلاميه مولانا فضل الرحمان. سڻي حسين کي چيائون سائين دسترخانو حاضر آ، جيڪو حال حاضر آ لهي اچو، غريب آهون جيڪو توهان جي خدمت ڪيائون. سهڻي حسين پنهنجي گهوڙي کي بيهاريو. سبحان الله چئو ته ٻڌايان. سهڻي حسين پنهنجي گهوڙي کي بيهاريو ۽ مرشد حسين پنهنجي سواريء تان لٿو. ڪتابن ۾ مرشد حسين آيو، ان جماعت سان گڏ ويٺو، دسترخاني تي ڏٺئين ته مانيء جا سڪل ٽڪر پيا ها. الله جو قسم، سڪل ٽڪر مانيء جا، او جماعت ويٺي کائي پي، سهڻو حسين ويٺو، انهن سان گڏ مانيء جا اهي سڪل ٽڪر کائڻ شروع ڪيائين. ڪچهري به هلي پي، ماني هلي پي، جڏهن اهي سڪل ٽڪر دسترخانو خالي ٿيو، ماني ختم ٿي وئي. سهڻو حسين دعا ڪئي، اٿيو، ان جماعت کي چيائين ته توهان مان حسين کي دعوت ڏني، مان حسين توهان جي دعوت کي قبول ڪيو. هاڻي مان حسين توهان کي دعوت ٿو ڏيان، توهان مان حسين جي دعوت کي قبول ڪيو. آ ڀوتار وري ڪڏهن ڪڏهن کائڻ ايندو سنڌي ڪڪڙ ڪو مڇي ڪو ماني ڪو ٻڪرو. ٻڌو نه بابا ايندو ايندو ڪڏهن وري به موڊ ٿيندو کائڻ ايندو پر ڀوتار کائڻ لاء توهان کي نه سڏيندو سوال ئي پيدا. ڪنهن ڪم ڪار سان ڀوتار جي بنگلي تي وڃو ته بابا پنهنجو بندوبست ڪيون ويندا ڪيو بک نه مرو. ها اسان مولوين وٽ الله جو گنج آ بابا گهٻرايو نه جيڪو حال حاضر آ ننگر پيو هلندو آ گهٻرايو نه ويندو ڪنهن مسجد ڪنهن مدرسي ۾ نه ڇو ته اهو اسان جو تعلق قرآن سان آهي ۽ قرآن جي برڪت جي ڪري رب مرڻا به کارائيندو آ مولوين کي ته پرڻا به کارائيندو آ تان بک نه الله سان بک نه مرندؤ باقي هيڏانهن وڃو ته پنهنجو بندوبست ڪيون وڃجو بابا ائين نه چئو ته بابا هاڻي مدرسي ۾ ويو آهيان مولوي منير صاحب منهنجي ڏاڍي خدمت ڪئي آ بابا هاڻي مان ڀوتار ڀوتار ته ڀوتار منهنجي وڏي خدمت ڪندو بک مرندؤ. ها پنهنجو بندوبست ڪيون وڃجو. هاڻي توجه ڪيو. ان سهڻي حسين ان جماعت کي دعوت ڏني، ان جماعت دعوت کي قبول ڪيو. ڪتابن ۾ جيڪڏهن ڏياري اها جماعت سهڻي حسين جي دربار ۾ آئي. سهڻي حسين ان جو وڏو استقبال ڪيو، باقاعده استقبال، وڏو آڌرڀاء، ڀلي ڪري آيا، welcome, انهن کي ويهاري، پنهنجي غلام کي سڏ ڪيائين، خادم کي سڏ ڪيائين. ان کي چيائين ته اڄ مان حسين جي دعوت تي مان حسين جي خاص مهمان آيا آهن. ڏاڙهيان ته چئي ڏي سبحان الله اڄ مان حسين جي دعوت تي مان حسين جا خاص مهمان آيا آهن. ان کي چيائين ڏس جيڪو ڪجهه موجود آ اڄ کڻي آ مان حسين کي هنن مهمانن جي خدمت ڪرڻي آ. ها توکي حسيني ٿيڻو آ ته سهڻي حسين جي زندگي کي پڙهه الله جو قسم. پڙهندو وڃ، پڙهندو وڃ توکي خبر پوندي مرشد حسين جي زندگي ڇا هئي، الا الذين آمنوا جن ايمان آندو، وعملوا الصالحات نيڪ عمل ڪيا، چڱا عمل ڪر، وتواصوا بالحق ۽ جن حق جي رستي کي مضبوطي سان پڪڙيو. حق جي رستي ۾ تڪليفون اينديون، پريش. مرشد حسين ڪربلا جي ريگزار ڌرتيء تي هو، حق جو رستو هو، يزيد ناحق تي هو. وري توجه ڪجو، سڻو حسين حق تي هو، سڻو حسين حق تي هو، ظالمن کي للڪاري. رب محمد جو قسم امتحان آيو، وتواصوا بالصبر سهڻي حسين صبر ڪيو، ماتم ڪونه ڪيو، صبر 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 ڪيو ۽ دنيا وارن کي پيغام ڏئي ويو، دنيا وارو حق جي رستي کي پڪڙجو، جهان فاني آ، زندگي چند ڏينهن جو چاهه آ. مرڻو آ جهان ڇڏڻو آ ڪل من عليها فان ويبقي وجه ربک ذو الجلال والاڪرام هر شيء کي فنا ٿيڻو آ دنيا وارو حق تي هلجو سچ تي هلجو حق وارن جو ساٿ ڏجو سچ وارن جو ساٿ ڏجو وتواصوا بالصبر پر جيڪڏهن حق جي رستي تي تڪليفون اچن ته واويلا نه ڪجو گهوڙا گهوڙا نه ڪجو، مٿي جا وار نه پڙجو، چنبا نه هڻجو، مٿي ۾ مٽي نه وجهو، بلڪه صبر ڪجو، ڇو ته الله صبر ڪرڻ وارن سان گڏ آهي. ها اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اسان مرشد حسين جي نقش قدم تي هلنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ مان دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان اسان کي سهڻي حسين جي زندگي پڙهڻ ۽ ان زندگي کي سمجهڻ ۽ سهڻي حسين جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرمائي. الله تبارڪ و تعالي توهان اسان کي قرآن پاڪ جي تمام حڪمن جي مطابق زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. زندگي باقي ملاقات باقي واخر دعوانا ان الحمد لله رب العالمين.